وڻ کي پنهنجي جادوئي ڇڙي سان وڏو ڪندم. اي جادوئي ڇڙي، ڪر ڪمال. او واء! وڻ تيار ٿي ويو، هاڻي ڪنهن غريب جو ٿو ڀلو ڪيان. ها، هي ڇا؟ هي گنجو ڪلي ڇا ٿو؟ ها، هي مان ڇا ڏٺم؟ ننڍڙي وڻ کي جادوئي ڇڙي سان وڏو ڪري ڇڏيائين. مان به هن جادوگر ڏي وڃان ٿو. چوان ٿو، مان به ڏاڍو غريب لڳو پيو آهيان، نه مان وٽ بنگلو آهي، نه مان وٽ گاڏي آهي. او جادوگر صاحب! او جادوگر صاحب! ڇا ٿيو ڀئو گهڻو چنبڙ تنا مون کي؟ او جادوگر صاحب! مان هي ڇا ڏٺو؟ تون ننڍڙي وڻ کي وڏو ڪري ڇڏيئي. هي منهنجو ڪمال ناهي، مان جادوگر ناهيان. هي سڄو ڪمال جادوئي ڇڙي جو آهي. اهو جادوئي ڇڙي جنهن شيء تي گهمايان ٿو اها وڏي ۽ عاليشان ٿي وڃي ٿي. منهنجي مون کي مهرباني ڪيو، مان به صفا روڊ تي دربدر ٿيو وتو آهيان، مون کي به گهر ٺاهي ڏيو. واقعي يار ڀائو تون مسڪين لڳين ٿو، باقي هٿين خالي ايندا وي ڪجهه نه هيلپ ٿيندي وي منهنجي طرفان. مان ته سڃو ٽر لڳو پيو آهيان، مون وٽ 10 رپيا ئي نه آهن، مهرباني ڪري جادوگر صاحب. توکي بنگلو ٺاهي ڏيوان عاليشان. ها مون کي بنگلو ٺاهي ڏيو ڏاڍو. ائين ڪونه ٺهندو سٿرو بنگلو، پهريان هڪڙي سر کڻي آ. ها ها. هاڻي ٿو کڻي اچان. هي وٺو جادوگر صاحب سل. سر کڻي آيو آهيان تون پوئتي ٿي، مان تنهنجو بنگلو ٺاهيان، پوئتي ٿي پوئتي. او سڀ جادوگر صاحب هتي رستي تي نه ٺاهيو، هتي ٽوئڻ وارا منهنجا بنگلا ئي پٽي ويندا يار. وڏو ڪو سمجهدار آن، واقعي روڊ جو ڪم آ، ڪلر واري زمين ۾ تنهنجو عاليشان بنگلو ٿو ٺاهيان. اي جادوئي ڇڙي، هاڻي پنهنجو ڪمال ڏيکار. ان بنجر زمين ۾ هڪڙو وڏو عاليشان بنگلو ٺاهي ڏي. او واء! عاليشان بنگلو! اهو ڪمال سڄو جادوئي ڇڙي جو آ. هاڻي مون کي اجازت ڏي ته مان هلان. جادوگر صاحب، بنگلو مون کي ٺاهي ڏنو. هلو منهنجي گهر تائين ته هلو. اڳنا ڪونه ويندو سائين بنگلي جي اندر، باقي ٻاهران بيهي ڪري ڏسان ٿو، وزٽ ٿو ڪيانء. مهرباني. يال اهو جادو والي ڇلي ۾ ڪمال آ، نه ته گنجي جو ڪو ڪمال ڪونهي. وڃانس ٿو ڏسانس ٿو اهو ڇا ڇا ٿو ڪلي. وڏي مهرباني جادوگر. هاڻي بنگلو ڄاڻي، تون ڄاڻ، هاڻي ڪنهن ٻئي مسڪين جي مدد ٿو ڪيان، مان ته اونئن ئي ڀلائي جي ڪاڍ وڌو آهيان، ٺيڪ آ. وڏي مهرباني، وڏي مهرباني. ها؟ هي ڇا ڏٺم؟ ان سڃي ٽرڙ کي بنگلو عاليشان تيار ڪري نئي. اچي ان گنجي کان پڇان ٿو، اهو ڇا ٿو ڪري؟ ان کان مان به ڪجهه نه ڪجهه وٺانس ٿو. جادوگر صاحب، جادوگر صاحب! ڇا ٿيو؟ توهان ان سڃي ٽرڙ کي ايڏو عاليشان بنگلو ڪيئن ٺاهي ڏنو؟ مان غريبن جي مدد ڪندو وڌو آهيان. مون غريب جي به مدد ڪيو نه. حڪم ڪر ٻچڙا، ڪهڙي شيء ٺاهي ڏيانء؟ مون کي به هڪڙي گاڏي ٺاهي ڏيو. ٺيڪ آ، پوئتي ٿي. ولي ان کي ڇا ٺاهي ڏيندو؟ بيهه ڏسانس ٿو. ها، هن کي ايڏي پيالي ڪال ٺاهي ڏنئي. واء! يال هي ته وڏو ڪمال ڪلي ٿو. خوبصورت عاليشان گاڏي تنهنجي آ. اها گاڏي توکي ڪونه چيم، توکي ننڍڙي کيڏڻي واري گاڏي چيم. غريب هميشه غريبن واري سوچ رکي ٿو. تو جي لاء اها گاڏي قيمتي آ، اها وڪڻي ڪري تون کوڙ سڄيون ننڍڙيون گاڏيون وٺي سگهندو آن ۽ خوبصورت گهر به ٺاهرائي سگهندو آن. ٺيڪ آ، مان هلان ٿو. مهرباني جادوگر مهرباني. مون کي دعا ڪنجائين پيو، ياد به ڪنجائين. ها ها. واء ڇا گاڏي آ. جادوگر صاحب اهو ڇا ڪلو ٿا، هڪلي هملاهه کي توهان بنگلو ٺاهي ڏنو، ٻئي هملاهه کي توهان گاڏي ٺاهي ڏني، اهو ڇا چڪل آ؟ اهو مان غريبن جي مدد ڪندو وڌو آهيان نه، اهو ئي ته منهنجو ڪم آ. اڇا غريبن جي مدد ڪلين ٿو؟ هائو. پوء يل مانجي به مدد ڪل، مان کي به گهر ٺاهي ڏي ۽ هڪلو بنگلو ٺاهي ڏي ۽ هڪلي گاڏي به ٺاهي ڏي. پٽ تون بي ٽيميو آيو آن، هن جادوئي ڇڙي سان مان ٻه ڪرامتان ڪري چڪو آهيان، باقي وڃي بچي آ هڪڙي، اها جيڪو نه مان پنهنجي ئي فرمائش وٺندوسانس، تون ليٽ پڳو آن. سائين ائين نه ڪيو، مهرباني ڪيو، مان به مسڪين ۽ غريب آهيان، دعا ڪندومانو سائين مان کي گهر ٺاهي ڏيو. چلو مان پنهنجي مدد نه ٿو وٺان، جيڪڏهن پئسا اٿي ته 50,000 رپيو کڻي آ ته تنهنجي مدد ڪيان، ڪا شيء نه ڪا شيء توکي عاليشان گهر ٺاهي ڏيان ٿو. سائين 50,000 جي ڳالهه ڪندو مان وٽ 50 رپيو ڪونهي مان غريب آهيان مهرباني ڪيو مدد ڪلو. اڇا معنيٰ سڃو ٽرڙان توجي مدد ٿو ڪيان. ها. مان کي سوچڻ ڏي. نڪر نڪر بيزتا ڪنهن جاء جا صبح جو اچين ها نه نڪر توجي ڪون ڪندم مدد. ڦل وڃان ڪنهن ٽرڙ. يالي ڪلي ته گهلي ويو. هنن جي مدد ڪيائين، مانجي مدد هل ٽيم هن جي ڪلامات ختم ٿي وئي. بيهه گنجا هاڻي توجي کيل ناهي. هاڻي ٿڪجي پيو آن، غريبن جي مدد کوڙ ڪئي آ، هاڻي جهٽ آرام ڪيان، ننڊ ڪيان. اي جادوئي ڇڙي، پنهنجي جادو جي ذريعي مون کي بسترو گهرائي ڏي. بسترو اچي ويو، هاڻي جهٽ سڪون وٺان، آرام ڪيان. وڻ جي ڇانء هيٺان سڪون ضروري آ. هي لعنتي ولي ٻئي هٿ لڳي پيا، هاڻي ڪيئن وٺانس شل يا هن جي ڳالهه کڻندو مانس اٿي پوندو. ها طريقو ڪيانس ٿو، بيهه بيهه. هلي ولي ٻيو هٿ لڳي پيو آ، ڪن ۾ هلانس. مڇر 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 ڏينهن جو ڇو مڇر. هاڻي ڏس ته هن جادوئي ڇلي مان ڪيلا ڪيلا ٿو ڪم ڪيان. هاڻي ائين ڪيان پهلي هن پنهنجي موٽل کي جيڪو آهي نه ون ٽو فائيو موٽل ۾ تبديل ڪيان. وڏي موٽل هوندي چلي گهمنداسين ائين ماڻهن کي خبر پوندي لولي پوپ تلڪي ڪليو آ. هن جادوئي ڇلي جي مدد سان هاڻي هن کي مان ون ٽو فائيو ڪندم. جادوئي ڇلي هاڻي پنهنجو ڪمال ڏکائي. ٺيڪ آ ون ٽو فائيو ۾ شيڊي موٽل سائيڪل کي تبديل ڪر. ها؟ هي ڇا ٿي ويو؟ جادوئي ڇلي ابتو ڪمال ڪلي ڇڏيو. وڏي موٽل سائيڪل مان ننڍڙي کيڏڻي واري موٽل سائيڪل ٿي وئي. لڳي ٿو ان ۾ هاڻي جادو جو اصل ختم ٿي ويو آ، تباهي وارو اصل شروع ٿي ويو آ. ڇٽي جيئن نه ولي ٻي ڪا تباهي ڪلي ڀاڄ لولي پوپ. جادوئي ڇڙي ڪاڏي وئي؟ ابڙي! لٽجي نه ويم، برباد ٿيم، منهنجا سڄا خواب اڌورا رهجي ويا. مان جادوئي ڇڙي کان ته کوڙ سڄا ڪم وٺان ها. مان ته زميندار ٿيڻ جي ڪوشش پئي ڪيم. موڳي جي مار خبر نه چار.